سلام دوستای عزیز، امید منم ده هر جای دنیا هستین جور باشین. امروز می‌خواستم منگو لسی جور کنم، قد شمو شیر کنم که ما چی چی انداختم، چی چی ده کاره. شمو درو دیده رین منی ویدیو، تمامی چیز هر چی که ده کاره ما گرفتم. اول دفعه ما یک دنه ټینی آم گرفتم. ټین آم از مو قد زیاد نیه، اینجی ما ټین والا گرفتم. اگر شمو ده آمی فرش پیدا شنه خو زیاد خوبه. از او بعد آم را گرفتم، ټینی آم را گرفتم، مابین جگ خالی کدم. اول دفعه باید آم را خالی کنی. از او بعد ما یک کوپ بوره گرفتم اونجی. از یک کوپ کدم کمه، هر کس مطابق تیست دان خو ره کده می‌تنه که هر چقدر شیرین خوش داره، همو قس او می‌تنه که بیندازه. ما خود ما زیاد شیرین خوش ندارم، از او خاطر از یک کوپ کده کمتر انداختم. اینال شمو مینگرین که ما ماس خانه تیار کدم، ماس خانگی زیاد خوب شمایه. ماس که استه ما 2 کوپ انداختم، ایندرو شمو مینگرین. آخر شی مینگرین که ما برف انداختم. برف هر چقدر که مخورین، امو قدر باید شمو بینداختین. از او بعد جوسر خو داغ کن تا که خوب میکس شونه، امو گډ شونه، امو بورای شو شونه. اینال منگو لسی ما تیار شد. ما اینجا یک دنه لایم گرفتم، اگر شمو دارین خو بیگرین، اگر ندارین ضرورت نیه. ایر گرفتم کټ کدم، ای تنها امو قس استه که برای خوشنمایی شی. اینال ما چار گلاس گرفتم، منیش درو مینداختم. دو گلاس شی ما اموته ساده، دو گلاس شی قد کریم. هر کس که قد کریم خوش داره می‌تنه که نوش جان کنه قد کریم. اگر ویدیو خوش شمو آمد، مهربانی کن لایک کن، سبسکرایب کن، قد فیملی فرندز خو شیر کن پلیز. خدا حافظ.